پشتی لدوان جون کری وزیر دروی ولایتên hevgirtiyên Amerîka li dor ewan tawanên Daişkirîn derheqê kemînan da li Sûriya û Iraqê mîna Kurdên Êzidî û Musulmanên Şîe mezheb û Kiristiyanan bi cînosayîd bihîne nasandin ji ber ku çekdarên Dewleta Îslamî bi hizaran kesên bêtawan kuştîne. Li dor evê çendê awarên Şengalê xweşhaliya xwe diyartiyen hember lêdwanên Wezîrê Derveyê Wîlayetên Hevgirtiyên Amerîka û dixwazin hemî welatên zilhês wekû Amerîka dampêdanê bi karasata Şengalê bikin. رئيس أمريكا كان وقت اعتراف ما كان وطلبة جينوسايد كانش مرة وما هيج مثلا ما ببرسن يعني دولتها مرة من السرخو يعني تشتف سليمة هاتي نيكين بو شكي مزن بو بهزارات تاقيج كوجين ما برنو هبالد ما كشتن وكي كارا ثاسك تشي بسري ازديا هاتيش بو شنغاري وفان ازديا ومدفي جنوسايد بتدانان بشي جولتك اجنبيها بيت دولتي تافيت اوروبي بين فيت مساعده بكن وكي قلتي بكاراساتا شنغاري رابن وهذا بسري ازديا هاتي فيت بو ازديا تشتكي بكن وفيت جنوسايد بو ازديا بتدانان شنغو افكارا ساتا نبچيك بو Herwasa awarên Şengalê dixwazin deverên êzdiyan evên nûket destê Daeş da bihêne azadkirin û carek bû ewan exîra bihête dîtin evên nûket destê Daeş da. همو گنجد ازدیاوان گلکی کیف خوشت بن وقتی کی جهب مساعده ازدیا بکه کیش همو کابه ام گلکی کیف خوش بن وقتی کنگرس امریکی و جون کری اف تصریح دان بانه اف تشتب ازدیا هاتی ببا جينوسايد بس ام جوان خوازن تشتكي مازن ترجي نبس جينوسايد وحمايه دوليه بتني اشمار بيت تشكرن مدفي اف دست مخطوفين او همو بين حراندن باسرع وقت. تأكيد أخفنا جون كيري بارز جون كيري كم سبارة جينوسايد إيزيديان جبركو براستي أو يا داعش بسري خلق إيزيدي كيري وك أقلية عراقي دا درستيت إيتا حساب كرن جينوسايد وأم قالك تقال أخفنا بارز جون كيرينا وأم حاس كان أفل دنياي هموي بتا تأكيد كرن كو يا داعش بسري إيزيا كيري جينوسايدا Ebtinê li Bakur û Başûrê Şengalê heta nûkeb dehan gorên bi kom hatîne dîtin û piraniya wan bêtawan hatîne kuştin ji layê çekdarên Dewleta Îslamî ve lewra Kurdên Êzidî dixwazin zêdetir pîtedan bihête dayîn mîna dabînkirina hêzên nîvdewletî ji bo parastina devera Şengalê û qurtalkirina exîrên destê Daeş da. Kawa Umer Dengê Amerîka دشتا موصل